Hello, my dear student. We study today Unit 3, Lesson 7, The Hungry Fox. You can find our lesson today on page 26 on your student book. Title of our lesson today: The Hungry Fox. The Hungry Fox. الثعلب الجائع. The Hungry Fox. Okay. Before we read, we listen for the story. قبل ما نسمع القصة، خلي أريد من عندكم تجاوبوني بعد على هاي الأسئلة بعد ما سمعون القصة. الأسئلة هي: Why did the fox؟ لماذا الثعلب want to find the chickens؟ لماذا كان الثعلب يريد أن يجد الدجاج؟ Okay. What did the fox tell the bird؟ ما الذي قاله الثعلب للطائر؟ ماذا قال الثعلب للطائر؟ Do you believe the fox؟ هل تؤمنون أو هل تصدقون بالثعلب؟ هل تصدقون بما يقوله الثعلب؟ Okay. Why was the fox laughing؟ لماذا كان الثعلب يضحك؟ Okay. So we go to the meaning to the of the day. لمعاني word of the day، كلمات هذا اليوم. خلي نقراها قبل ما نسمع للقصة، راح تفيدكم بالمعاني. كلمة fox ثعلب، seen بمعنى رأى، heard سمع، sung غنى، politely بأدب، angrily بغضب، slowly بطيء، beautifully بشكل جميل، quietly بهدوء، loudly بصوت مرتفع، carefully بحذر، easily بسهولة، quickly بسرعة، happily بسعادة، sadly بحزن، noisily بصخب، badly بشكل سيء، nicely بشكل لطيف، lost أضاع أو فقد، worry قلق، never mind لا يهم، that's kind of you هذا لطف منك، that's very nice هذا لطيف جدا. Okay, now we go to listen to the story, The Hungry Fox. Unit 3, Lesson 7, Track 23. The Hungry Fox. One day, a fox was looking for food on a farm. He saw a bird on a shed. "Hello," said the fox. "I'm hungry. Have you seen the chickens?" "No, I haven't. They're my friends. Go away," said the bird angrily. The fox saw some meat under the bird's foot. "Can I have some meat, please?" he asked politely. "I'm very, very hungry. I haven't eaten today." "No, you can't. It's mine," said the bird. The fox thought for a minute. "Have you sung today?" asked the fox slowly. "I haven't heard you. They tell me you can sing very well." "That's right," said the bird. "Sing for me, please," said the fox. "All right," said the bird, and began to sing. "You sing beautifully," said the fox. "Can you sing from that tree?" "Thank you," said the bird, and flew up to the tree. The fox picked up the meat quickly and ran away, laughing loudly. Okay. Now, I want from you to answer me for this question. Why did the fox want to find the chicken? Because he wants to eat them. Because he's angry. Okay. What did the fox tell the bird? Do you believe the fox? ما الذي قاله الثعلب للطائر؟ وهل تؤمنون أو هل تثقون بالثعلب؟
he told him to sing. طلب منه الغناء. And no, I don't believe in the fox because he cheat. He's a cheater. إنه غشاش. Okay. Why was the fox laughing? لماذا كان الثعلب يضحك? Because he stole the meat from the bird. لأنه سرق اللحم قطعة اللحم من الطائر. Okay. Now we go to the green box. We have in a green box adverb of manner. Adverbs of manner. ظروف الحال. ظرف الحال. شنو ظرف الحال؟ خلينا نقرأ. The bird's song was beautiful. The bird's song, غناء الطيور, was beautiful. كان جميل. The birds sang beautifully. لاحظ هنا the bird sang, الطائر غنى بشكل جميل. غناء الطائر جميل. غناء الطائر غنى الطائر بشكل جميل. إذا ظرف الحال هو شنو؟ يصف شيء ما, يصف شيء الذي يقوم به شخص ما. ظرف الحال هو وصف وصف لشيء ما يقوم به شخص ما. اوكي خلينا نقرا المثال الثاني. The fox had a loud laugh. The fox had a loud laugh. للثعلب ضحكة عالية. Loud laugh. ضحكة بصوت عالي. ضحكة عالية. The fox laughed loudly. الثعلب ضحك بصوت بشكل عالي او بصوت عالي جدا. اوكي نجي هنا نقول adverb of manners. ظروف الحال. tell us, تخبرنا. how, كيف. somebody, شخص ما. does something, قام بفعل او بعمل شيء ما. اوكي اذا هي تخبرنا how somebody, كيف شخص ما, اي شخص, اي شخص, كيف اي شخص يقوم بعمل شيء ما. شلون قام بهذا العمل؟ اوكي مثلا الثعلب ضحك بشكل بصوت عالي. اذا هذا adverb of manner, ظرف حال. الطائر غنى بشكل جميل. الطائر غنى بشكل جميل. من الغنى بشكل جميل؟ الطائر. من الضحك بصوت عالي؟ الثعلب. اوكي اذا هو يخبرنا كيف قام شخص ما بعمل شيء ما. شون نعبر عن ظرف الحال؟ We add, نضيف ly to the adjective. نضيف ly للصفة. To make most of them. نضيف ly to the adjectives لعمل ظرف حال. Be careful. احذري أو انتبهي. Y sometimes change to I. في بعض الأحيان نحول ال-y إلى I. Example, he was angry. باي لاحظي أكو why نهاية كلمة angry غاضب. فنقلبها إلى I. He shouted angrily. من ضفنا الـ L والـ Y للصفة. حولنا قلبنا الـ Y إلى I. Different verb. أكو أفعال adverb. أكو ظروف مختلفة. He has fast car. هو يملك سيارة سريعة. He drives fast. He drives fast. هو يقود بشكل سريع. She is a good singer. هي مغنية جيدة. She sings well. هي تغني بشكل جيد. إذن الـ good تتحول إلى well في ظرف الحال. أوكي خلينا نجي على الملاحظات اللي كتبناها لكم. ملاحظات. أول ملاحظة, تتحول الصفة, صفة إذا هو ظرف الحال, يدخل الـ ly تدخل على الصفات. أوكي ظرف الحال الصفة إلى ظرف حال بإضافة ly. إذا الصفة ضفنا لها ly تصير ظرف حال. أوكي ليش نستخدم ظرف الحال؟ لوصف شيء ما قام به شخص ما. نوصفه بالضبط شلون قام به, بشكل جيد, بشكل رائع, بشكل جميل. أوكي إذا انتهت الكلمة بالحرف Y, ملاحظة ثانية, إذا انتهت الكلمة بالحرف Y نقلب الحرف Y إلى I ونضيف ly. Okay. وين ما تشوفين Y
إذا كلمة مثل كلمة angry نهايتها y بنضيفي لها قبل ما نضيفي لها ly شو سوين؟ قلبيها إلى i وتضيفين ly. مثل كلمة happy مختومة نهايتها بحرف الy شو سوين؟ قلبناها إلى i وضفنا ly. زين. الثالثة تأتي صفة قبل الاسم. هاي ملاحظة ثالثة، الصفة تجي قبل منه؟ قبل الاسم. بينما يأتي ظرف الحال بعد الفعل. ظرف الحال تعرفين تميزين انه يجي بعد شنو؟ بعد الفعل، وهذا الصفة تأتي قبل الاسم. اذا الصفة تصف الاسم، ظرف الحال شو يوصف؟ يوصف الفعل. الصفة تصف الاسم، ظرف الحال يصف الفعل. فنشوف ملاحظة، he has a fast car. He has a fast car. إذا عندنا كلمة fast. fast شو توصفيها؟ شو تقولين عليها؟ هي صفة بمعنى سريع، عنده يملك سيارة سريعة. الفاست هنا هي صفة لو ظرف حال. he drives fast. انتبهي عليها. عندنا جملتين، he has fast car. He drives fast. راح تجين تباعين على الملاحظة هنا، يقول شو الصفة؟ قبل الاسم. الصفة تجي قبل الاسم. إذا عندنا هنا car. الكار اسم مو noun. الكار بما أنه الكار اسم، إذا هذا شنو؟ الفاست هنا السريع بمعنى جاب بمعنى صفة، بموقع صفة. بينما الجملة الثانية he drives fast، قبل الفاست شنو إجا؟ ظرف الحال بعد الفعل. إذا شنو عندنا هنا؟ فعل. إذا هذا ظرف حال. أوكي، نقدر نميزه بأنه هو ظرف حال. ليش؟ لأن إجا قبل فعل. أوكي، هذا شنو بعد؟ اسم. نشوفين اسم، إذا الصفة توصف الاسم. من عندنا اسم تقولين الصفة توصف الاسم. He drives fast، يقود بشكل سريع، إنه يقود بشكل سريع. إذا هنا عندنا الفاست هي ظرف حال. زين، نجي على الملاحظة الرابعة، الكلمة fast ممكن أن تكون صفة وظرف حال. كلمة fast مثل ما شفناها هنا فوق ممكن تكون صفة وظرف حال. خوش، وشون نميزها إنه هي صفة أو ظرف حال؟ مثل ما قلت لكم، الصفة تصف الاسم والظرف الحال يصف الفعل. من عندنا فعل بالجملة وموجود وياه صفة، إذا تقولين هذا ظرف حال، لأن ظرف الحال يصف الفعل والصفة تصف الاسم. زين، خامسة، نقطة الخامسة، هناك شواذ لا يضاف لها ly. هناك شواذ منضيف لها ly. مثل إيش؟ مثل good تتحول إلى will. good صير will. الفاست تبقى مثل ما هي فاست. اوكي، الجود بمعنى جيد، من تقولين نتحوليها الى ظرف حال فتتحول الى ول. جيد جيد بشكل جيد، جيد بشكل جيد، سريع بشكل سريع، فاست فاست. اوكي، now we go to page 36. 36 on your activity book, lesson 7, exercise A. Find adverbs of manner. جدي ظروف الحال. In the story, بالقصة, the hungry fox, أكو ظروف حال. On page 26, صفحة 26 of your student book. هاي ظروف الحال. Write them here. أريدكم تطلعوها. إيش كم ظرف حال؟ أنتوا تقرين القصة، تعيدين قراءة القصة، وشوفيني وين أكو ظرف حال. تطلعيه وتكتبيه بهاي السطرين. اوكي، زين، نجي على exercise B. choose an adverb of to complete the sentence. اختاري احد هذه الظروف لاكمال الجمله. الادفيرب اللي عندنا بالبوكس carefully بحذر شديد، بشكل حذر او بحذر. quietly بشكل هادئ. angrily غاضب او غاضب جدا. easily بشكل سهل أو بسهولة، بسهولة. زين، راح تجون نحل تحلوها التمارين بالكتاب، بعدين ترجعون تشوفون
الحلول الصحيحة. تشيكون الحلول. هدى put the glass down. هدى put وضعت the glass down. وضعت الزجاج down carefully. أول وحدة carefully because she didn't want to break it. لأنها لم تكن تريد أن يتكسر. فيصل did the test. قام فيصل بالاختبار easily بشكل سهل and got good marks وحصل على درجات عالية. أمال sang. أمل sang. غنت أمل quietly because she the baby غنت بصوت منخفض أو بشكل صوت منخفض because the baby was sleeping لأن الطفل نائم. Father shouted صرخ الأب angrily بشكل غاضب when he saw the broken window عندما شاهد النافذة المكسورة. Okay. Make adverb. نجي على exercise. Make adverb from this word من هذه الكلمات. Happy راح تكون happily. Sad sadly. Okay. محلولات هنا انتو تكتبوها تحلوها وترجعون تشيكون. Noise noisely. Bad badly. Nice nicely. لاحظتوا عندنا noisy و happy منتهية ب y نقلبهم إلى I ونضيف L Y. زين. Now use the adverb and these verbs to make sentence. راح نستخدم adverb وهذه الكلمات laugh ضحكة cry بكاء play with a friend يلعب مع أصدقائه swim يسبح speak يتكلم. استخدم هذه الكلمات مع الادفيربس ظروف هذه الظروف لتكوين جمل. اوكي okay. البوسيبل انسرز الاجابات المحتمله اللي عندنا. نمبر 1 when my little sister is playing عندما كانت اختي الصغيره تلعب she always laugh happily هي دائما تضحك بسعاده. when she couldn't find her purse عندما لم تجد محفظتها she cried sadly بكت بحزن. when Mr. Archer came home Len was playing noisily لعب بشكل صاخب with his friend مع أصدقائه. I don't like going to the beach because I swim very badly لا أريد الذهاب للساحل يعني أسبح بشكل سيء. Gwen went up to the policeman and spoke to him. Gwen ذهبت لرجل الشرطة و spoke to him very nicely. تحدثت معه بلطف. Okay. رتبنا الجمل. إذا تريدون تكتبون أنتو جملكم الخاصة باستخدام ظروف التكرار والأفعال الموجودة عندكم لتكونون بها جمل. Okay. Now we go to page 37, page 37 and 38 on your activity book. We have a conversation, student A and student B, okay? Student A, which read and talk. يعلمكم شون نعطيكم مصطلحات وتعابير for conversation للحوار للمحادثة. مثلا عندنا oh no oh dear مثلا شخص ما عنده مشكلة شون راح تتحاورون بهذا الخصوص. oh no أو تستخدمين عبارة oh dear. okay. what's them what it is ما تستخدمين عبارة what it is ما هذا أو what's the matter ما المشكلة أو what's wrong ما مشكلتك. okay. أحد هذه التعابير تشوفين شخص قال هاي العبارة oh no أو oh dear تستخدمين هاي العبارة what's the matter what's wrong what is it ماذا هناك. أوكي أو ما هي المشكلة. حيجاوبك student A I have forgotten to bring my money لقد نسيت أن أحضر my money أو تقولين I have forgotten to bring my purse نسيت أن أحضر محفظتي. I have brought, I haven't brought أو تستخدمين عبارة أما forgotten أو I haven't brought أو عبارة
لم أجلب. Okay. جواب student B. student B شرح يجاوب never mind. لا تبالي. I will lend you. سأعيرك أو س some money بعض المال أو I lend you mine. أما تقولين I lend you some money بعض المال أو I lend you mine. سأعيرك نقودي. Thank you very much. That is very. شكرا جزيلا. هذا kind of you. أو تقولين nice of you. أما تستخدمين هاي العبارة that is very kind of you أو that is very nice of you. هذا لطف منك. جواب student B حتقولين that is all right أو that is okay. Okay. Now make different conversation. يمكنك عمل conversation مختلفة ثانية. Here are some ideas. بعض ولك بعض هذه الأفكار. I lost my pen. أضعت قلمي. إيش راح يجاوب student B. Don't worry. You can use mine. يمكنك أن تستخدمي قلمي. أو you can borrow mine. يمكنك استعارة قلمي. Okay. Can I find my camera? أنا I can't find my camera. لا أستطيع أن أجد كاميرتي. I will help you look for it. سأساعدك في العثور عليها. Okay. إذن هاي conversation between two students, between طالبين أو طالبتين راح تكون student A, student B. هذا الكلام اللي حيقوله student B هو عنده مشكلة والحلول والمساعدة تجي من الطالبة student B. Okay, طالبة الثانية. That is all about our lesson.